بسم الله الرحمن الرحيم. باب من لم يتوضأ إلا من الغش المثقل. پرکالی یو سیز دے پرکالی انسان چکل خوب دے نزدیشی نو پاغا غشیان را دی پرکالی پر را دی. یو دا پرکالی ابتدائی او انتہائی لکہ یو دا غصے ابتدائی او انتہائی. شرعی الفاظ دا کول بگار دی. طلاق الغضبان واقعی گی کا نا واقعی گی اخناف داوئی دے سڑے غصشی نو طلاق اور دے بدی ہوئی واقع کی. وہ کہا حدیث ورتا پیش کی تھی یو دری سزو ندی چاہا نو واقع کی یو نکاح دے یو طلاق دے یو عطاق. تو بیا مسئلہ جوڑے کی اخبر عقل جنگ گئی. دیکھیں اصول لاری ابن قیم رحمہ اللہ دینا صحیح بحث کر دے یو دا غصے ابتدا دا یو دا غصے انتہا دا. دا غصے انتہا دا ہی چھے دا انسان عقل دا غا پلاس کی نہیں بیا دا جنون درجے طور سے گی دا وقت طلاق نو آتے گی. یو دا غصے ابتدا دا چھے دا انسان حواس پدے باندے تو دا غی طلاق نو آتے گی. مگلا سے مختصر بحث کو الگوالو جی جگڑا کو بنیاد سڑے پوش آسے کہن چاہتا نہیں نا چاہتے سڑے کلامی مباحث پہ. خدا سے غش یعنی دا انسان پر کالی یو خدا سے جب آگا خوب رش ادھے او دشرے دے خدا دا غش یہ انتہا دا یو دا غش یہ ابتدا دا چے انسان سر سنڈی را سنڈی. سوال دا ہے چے دا غش یہ پہ ابتدا باندے آیا او دس ماتی گی او کنہ ہو ماتی گی. اگر تفصیلی بحث سیرا کم چی فقہ کی لیگل ہے چی انسان مقعد زمکے پورے جوختی اور فلان فلانا بحث تا سورے دل ہے کم حدیث پیش کر دے پائے بات کی چی اس طرح چی کم دی دا وقع اصح ہے دا دا انسان دا مقعد وقع دا پرتوا ہے اس طرح کی ادش ہوئے نا مقعد ڈیلے شرے دے لحاظ آتے ہیں کہ دے اجتہاد سمجھا رہے اس کی طرح کہ سڑے دے خواہ مخواد آوئی چھے ٹپا کے خوڑ لے دے کرنے دے خوڑ لے دے سنگا ناس کہ عینان او دشیوی دی خوب راغلے دے نو یقین دارے چھے صح کے مقعد کی ڈیلہ پند راغلے دے اور یقین دے دے چھے اور دس مات شہر ہے. اور دیکھیں ماں تاستو دے امام شافی رحم اللہ قولم بے لو بطور لطیفہ چھے مرد بے لو جمعی روز ہوا اور یو سڑے چھے کم دین آگو ہوا خارج کلا بوئیے مو کو آواز دیں مو امام شافی اگا ہو رہے تو دے وہ دا مسلک والا پرلتے والے ہو گھر دے دلے نو دیکھل اپاسی دل مانزت دے امام شافی فرمائی مہورتے ویل ستا ہو دسو دیکھا چھے زمان قبول اوستانا آواز ہم ہو رہے دلے رہے اور زمان سپیمو اوستانا بوئیے محسوس نیما تیجی تو آپ اخفل ہے بے ہوتا سوشی رہے نیما آرے چیاؤ تبھی خوئے دو دوں دا بس لگی تعصب نظان سا بے کہ اسی بانے چی حدیث رہا ہے بس خبر ختم ہے العینان وقع اصح ہے اس طرح کی چی کم دی دا مقعد سوشی رہے وقع دے آگے پر تو آخر اور چی اس طرح کی ادشو دا علامت دے دے چی وقع آل دے ڈیلے شرے دے اور دس مات دے بس دا غشی مسکل لے دا وہی چھے انسان پرکالے کے پس اخری حد طور سے گی خوب تن لانا ہے تلے تو دے وہی چھے بعد خلق کا اودس کئی تو سو خدا غشی نہ مودس کئی محض دا پرکالے نہ محض پرکالے بانے اودس کئی ترکی تو چھپائے کہ سقل نہ ارادہ لے یعنی یو دا پرکالے ابتدا دا اور یو دا پرکالے انتہا دا کلے انتہا تو رسی گی نبیاء او دس مات تولے دے پرکالے کسی قلقہ درازی چکلے انسان خوب تنی دیش اور پادشو ابتدا نے ابتدا کے مرس. حدثنا اسماعیل
قال حدثني مالك عن هشام بن عروة عن امرأته فاطمة عن جدتها اسماء بنت ابي بکر. اسماء ہو پہ جنے گا ذات النطاقین تو سیدہ عائشہ خور رکھ ذات النطاقین نطاق سے دوئے کمر بند ہوئے. رسول اللہ صلی اللہ علیہ وسلم کے پکم اشپا ہجرت گئی نظار اشپے دپارا ابو بکر صدیق رضی اللہ عنہ دو اخم تیار کرے ہوئے تمخ کے نا تعداد تو اے پروگرامو تمخ کے نا معلوم ہوا جدا سے بتو تو اخم دو تیار کرے ہوئے در زاد راہ ام تیار کرے زاد راہ سے مطلب ستوان متوان وہ چمیوا چاہا سفر کے پکاری گی تو اغگل ضرورت نہیں تھی خدا شان زاد راہ خی تجربے خی گا نا کتاب چرتا اللہ حج لبوت لے منا و رفات تلل شے انتا سر اپا میں وہ گزار کرے لیکن چکم خلق انتا خوراکی نا غبیا دو عرفات و منا کے وقت نہیں دے ہو ہم یہاں منڈے ہوئی غریبان واشروم گوئی خدائی چھ سڑے دی سزن نا خیدے و آخری ادا بسو روزے تکلیفی خدرے روزے تکلیفی زیاد نہ زیاد سڑے پلکن روپے ہو لگی و حج صحیح ہونے کی نصف فیدہ شو عرض ہے کہ دخیر دے پرواہ مسا دے کہ کم زے کے کم عبادات کی داغے پرواہ مسا دے حرمین پورے جو کم عبادات کی ناغے پورے خاص دے اب آر نے کی پدے وجہ حال تکی دخیر دے خیال کم مسا دے اور دا عبادات و بانے نظر زیاد مرکوز سا دے پھیلا بھائی دے دی ستوان اغستی و دا غیر پارے بندوبست دام کرو کہ ترکے میں دی غار کی نتا سو حسیرت کتابوں نے کلوستی گا کہ دو بکر صدیق یا غلام ہو آگا با سہارا و مازیگر بیزی او گڑیا فراوستے گا دا اتفاقی مسئلہ نا وجہ گرا وقت کئی فمت تفاق حجرت شو دا نا مخکن ہے پلین ہو دا غیر تبون بدا چل کو اور فراوست کا کے انتظام داو کہ مازیگر کے بعد دو بکر صدیق و غلام گڑی بیزی او فراولی نیو خوب آگا دا مکی مکرمے دا مشرکان حال ہوئی اور بل بلاو شی جدی وا اغینا پی ولوشی اگا پی وسوس کی اور سب پی وا ستوانو جو آجے دیتا نبوی منحج ہوئی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم جن سنگ دے رہی سادہ جن دے لیکن چاہ تا مختاج نہ دے پائے تو کلے چاہا بوجے بندو لے تو داری دا پارا سو تارنو جتا اکڑے دے نو دے اخپل نتاق واقع تو نرے کٹ نو یو دیو آچو یو باندے اگر یو بوجے اکڑ لے دے بوجے وہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمال انت ذات النتاقین تاد وقت مر بندو لے پدر بنیاد اسماء بنت عبقر صدیق تا ذات النتاقین ہوئے نرے وجہ دے انہا قالت اتیت عائشتا زوج النبی صلی اللہ علیہ وسلم عائشے پسے زوج ہوئے تا دیدہ پارولی چی التباس ختم کی تدا عائشہ زمان خور خدا لیکن زمان غورا دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو زوجیت بانا دادا سے نہیں چی کہ دا الفاظ رہی بس پتوب بانے ہوئی لیکن سو وجہ یہ وجہ معلوم ہو لکھا ہے زی مدام دا چی عائشہ چی آدھا رسول اللہ صلی اللہ علیہ وسلم زوج دا یعنی بل عائشہ نا آغا عائشہ کم چی ام المومنین دا پنیٹی او کتاب رو تیدا خیانتو عائشہ ہوئی تو پیاروی نستی شیئے لگو قلو لے کتاب دا روافظ اپت ہو لگی گی چی اگی زمان دا مور بارا کتاب ہوئی سوڑے آغا تصور نشو بولے تا کتاب کی جسی لگلی دی تا غیر تصور یو مسلمان سوڑے نشو بولے خیانہ تو عائشہ پنم بانے نیٹ بانے عام بہت دے لوے حلاکت دے اور دے وقت کے جی کم مشکل سرا حل یو مخیو تو دے وقت کے یہود و نصورا دا غوالی جدا سی قسم کی تاغونا برسر عام رش تکہ اختلاف پشتا در وافد دا حضرت پنیا سے ایلا مزید ہوا ورکی دیرہ پارا چھوور خوا اغیر پارا سنی و شیعہ یو سیز ہے خدا هم دانش مندین دا چی یو سڑے دے زمونگا مور تا کنزل اکی یو مونگ دیر آگا جو رہ کے ناس چھو تا هم دانش مندین دا مونگ دا خپل دشمن پیجندل پکا
انت مستعلا نویل چه دا رفض دا نحلتون یهودیتون دا دا یهودیان شاخت دکا دے جوڑا ان کے سوک دے عبداللہ ابن سبا وکان یهودیان یهودی وکا تاس دا گولے چرا روافض سرا دا ایران یا دا عراق یا فلان سرا امریکہ دشمنی کئی دا ہاتھی کے دان تھی گولے کانے کے اور دکھانے کے اور دے بنا دو گئی باقی اپنے تا خیال ساتھ الفقا دے ام المومنین سیدہ عائشہ زمونگا موڑ دے اتیت عائشہ زوج النبی صلی اللہ علیہ وسلم حینا خسفت الشمس ورہ خسفت الشمس نہ ہوئی خسفت الشمس کہ تو پوہ ہچارب دیتم خسفت الشمس خصوف شمس ورد رہی تب اخپل عربیدانی زان سر رہی دے یہ دا ہوجی خصوفی ورد پولے ورد دا یہ وہ بل پدے راضی کرنا بس اہل زبان چ سنگ استعمالی اہل زبان تہلک جب نہ کہی کہتے ہو پختون تجب اپول شور ہو گئے کہتے لکھی جی مزگا اویز مکر آولے انہا بہلوا لکھا نہیں کستا سکر نہیں دم کو خدا سنگ لکھو جی بکھا یعنی اہل زبان چ سوئی ناغا ٹک ہوئے دا ٹک دا چھو مومی دور خصوف دا شمس بھی او خصوف اس پوگ میری لیکن دا دوارا خلیدو تو ہوئی پٹے دلو دو ہوئی نا پدی وجہ دیو استعمال دبل دپارا کی نور پر کیسے وجہ نہیں اور یہ اہل زبان کہ کلا اہل زبان نہیں بستی چندور کے خصف راشی خڑوال راشی تن دری ہونی سی رائے سو وجہ ہی سنسی وجہ ہوئی تا اس نمارے مہینہ انہا نمارے مہینہ سنسی مہینہ تاریبان خیرہ خوزان لما سنو رہا کہ نا جزمہ کا چکر ہوئی کس نو ہوئی اب آز میں تو ابن باز دیو دے خلق سو بازی سوزونہ قتل نا داغی ہے بتراز دے بتا رہے جواب دردی جا منگ دا مخائے آگئی ہوئی چکلہ جزمہ کا گردی بالفرس دوران ہے جزمہ کا دوران دے ٹھیک دا تو چیو سڑے پا فضا کیزی بالفرس دے ہندوستان تو دی اور ہندوستان مشرق طرف کے دے اور دے دا مغرب ناراضی اور دے با پکم سے مت بانے دی ہندوستان دور سے زمکہ ہو گردی گا نا باہر گیا تھا فضا سڑے با کم خواہ دی داگا سے مت بسائی فضا نہیں چلو اخیرہ چی بندہ اخیرہ چی بندہ چی بیگر گوٹ کی نا نا ہاں دادے ربنی سوال لے نہیں جواب نہ ہو رہی جب اللہ دا خبر آنا دا اسے ہی سوال کرو دا سنگا دا مطلب نا ازمہ کا چی گردی کا نا ایو سارا انڈیا تو جی کہتا ہے پیادہ گردی خوٹی کتا ازمہ کا گردی دے وسارا مگردی آفا طرف تا روان دے خبر آنا افرے پا فضا کے روان دے اوائی جاس کے دوائی جاس سمت بسائی پا کم سمت بانے اگر ہی انڈیا دور سے سوال دا وزنی دیتا سوال بانے سوچ میں گئے یہ خود ازمہ کے سڑے دے دا سینس نے صاحبے تو الگوالی گا آیا فضا دے سر شامل رہا لگی دا سوال نا یہ بنیادی سوال لگا رہے گا نا لگی بنیادی سوال لگ کرے کہ پا فضا کی او سڑے روان دے نو اس سوال لائے تھے کہ ازمہ کا تاویگ نو فضا ہونا تاویگ وہ کہتا تھا سینسی نے دے سکتا تجزیہ بھی یا سر ریسر تھی نو ٹھیک نا آسے محض ادعا گا ہے نہیں بگا تھی رہا ادعا لگا کہ چیل تک ہم کسان نا سی ناغم سینٹس دیا گی میں مجھے دا سوال کیا معقولیت سر ہے میرے جواب پگا دے اس پکا یہ سوک سینسدان نسلے تا پوز دکی چاہا تا فلکیہ تو ماہری جامت میں ان جواب ہوگی شرین جدا سنس دے سوال دا رہے تھے کہ ہندوستان میرے فرض دا سرے دا گرزی دا سے دا کم سرے چپا فضا کی دیا تب لار بسائی بس دیدہ خلا نے اچھت تے گا خلا کے دن نہ خلا کے دن نہ دے گا خلا کے دن نہ دے گا وزمہ کے دن دے تاوی گا دے نہ تاوی گا خبار ادا کر رہا جی دے تاوی گی نا
یعنی سوال نہ کرے. دگا جواب تھا صحیح ہے نسبت اتفاق کو حرکت دسم کی کم دے وہ بدے اگی نہ مطمئن کی بدے بگی وہ سوال کرے بدے بانے بگی وہ سوال کرے ڈیڑھ دن سوال ہی کرے بار کے وہ انسانی تخمینی ہے نا. بار کے حینا خسفت الشمس او چکر انوار تندر نیولو انوار سنگا تندر نیسی او دزمکی او دنوار پمینس کے سپوگمے حائل چی سین دقا تحتیب دے نو آغا تیارے چی گمدن آغا پو دزمکی با نخکارے چی پا انوار با نخکارے چی دزمکی والا تنوار تو افتاری حقیقتا تور شوی نہیں حقیقتا نہیں تو سوری بور پروز او دارنگی چی کلا انوار راشی کو میں بڑے چا قتل یا چتنور بتن درونی ویلا پلان کی شیطان دا چل گڑ دے خبر ڈیری کی دا حدیث سے سڑے ہوئی نا کوئی پتا کا روز باندھے رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور ابراہیم مڑو دخل کو خیال نہ ہو چداد نبی صلی اللہ علیہ وسلم بچے مر گئے تو دے وجہ باندھے نور خبر ہے پختانہ ہوئی نور اس کو میں تندر نہ ہوئی اس کو میں نہ جوڑا انسانی دا ارواح و صفت اغیل ہوئی ہے نا دا غدا توہم پرست ہے الفاظ دی لا وہم ہے اگر بنیاد باندھے سنگچے ماگان ہوئی خلق وہاں داریں گے اس کو میں دم نہ جوڑ ہوئی نہ جوڑا نہیں پتن در نہیں بولے فیضن نہ سو قیام ہوئی سلون نہ خلق الاڑ من سے کہو تو کسوف مس آگاہ کے دو ویدا ہی یا کائے متن تو سلی اور چوے قتل نو سیدا عائشہ بلاڑا تھا مس کے رسول اللہ صلی اللہ علیہ وسلم کسوف کے درے درے رکوا نکل رہی درے دلے رکو اکڑا نا حدیث کے واضح حراضی تے رسول اللہ صلی اللہ علیہ وسلم رکو اکڑا رکو کے پور ہے جنور اللہ تندر نرے پرے ہے بیا پاسے بیا بلا شے سب تلاوتوں کو بیا رکو اکڑا بیا ہو اور دا حدیث تے کم بے خبر ہی ناسے ہوئی چدا جی تو ستنو خلق با تماشا گولا چی امام سر چکلے دے گردن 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 حدیث مذاق موڑا ہوئے یہ تے استثنائی صورتوں ہوئی بار منظورتی داسی چ پائے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم رکو گانے کلی دی نا مطلب نہیں چ ہر موس کے دری رکو کلی بولے لشی کولے سنتے ہو شیخ صاحب چھو سوک دے راجے منصور کولی چھو او سم دغه شان ته حالتی نو کولی چھو خدا جی عوام به کوئی ول پگا نی بدل تے گلا دا چھ ہر ایک سنت عمل کی ناغد چلانے کے لیے کرتے ہیں دبل لتارو لو دپارے مسئلہ دا جوڑے چلانے کے لیے چلانے والا خبر غلط ہے سنت دا سنت دا پارا کرے خبر بتاؤ یہ سڑے پری پوئی جاپ لان کے پامیر مل جا خپگی کے دے بزور ادا خاگی ہوئی مطلب دن مزاج نہ رہے سنت سو اختلاف نہ کی اختلاف سے ساتھی ادی سر ساتھی جتنا داغا دا تنگو لگا پا رہے ہو گا کرا دے پدے پد گنی تجھے ادا خواہ کے گھوم ادا خیم دیتے درسو کے ورتا خیم دا دیتے کبیرہ سے منگا اور دل دی ادا خواہ خوئی نہ دے البانی اوڑے لوے محقق دے دے دورا لے دی سن دے اگلی کلی دی اتفل کی دا چھے انما جعل الامام لیقتم مبیجی امام دا دیر پارا منتخب کرے شو دے کہ داغے اقتداء کو کرے ناغا داوی چکے امام رفع الیدین گئی نو مقتدی دیو گئی تیو بدے گا اقتداء کرے
او که امام رفت لده نه کهی دیده نه کهی دیده اگه نویدی پاکی دیر دیر رفت لده نه کهی که امام آمین بالجهر کهی نو دیده او کی او که امام آمین بالجهر نه کهی نو دیده نه کهی اصلا مده انصاف خبره کهی او زمونگ نا خبت دیس خطر جنگو نه کهی دی مقصد حدیث معنی عمل نہیں بلکہ محض دائی چھ سوئے آگا مونگا اقارو غصشی مونگا پدی معنی مطلب نہ حلی سنت تر سنت پا نظر قتل پکار دی و پاگ نظر قتل پکار دی فاتحہ پا جنادہ کی ویلی شی حناف امم مذہب دارے چھ فاتحہ دے ہو ویلی شی او سڑے دے ارادہ دے سو کی تو دعا نتیگ دے وصالح حدیث سے کلا فاتحہ ہوئی ناغی جہرن ہوئی اور بیا خلقو تاوی امنا چمونگ جہرن ہوئی آگے نا مسئلہ جوڑا شی پا دیکھیں اگر عبداللہ ابن عباس دا سلکلو نے دیو فرمائل جتا سکو ہے جدا سنت تھی سوال ہے چھ عبداللہ ابن عباس با ابو حریرہ تو سنت تھی ابو حریرہ عبداللہ ابن عباس سنت تھی انا اب تبوس کو عبداللہ ابن عباس مشر دے کہ ابو حریرہ مشر دے عبداللہ ابن عباس با ابو حریرہ سنت دے کہ انہیں مشر صحابی کمی ہو دے بڑی کامن سنس استعمالوں نے پکار دی لِتَعْلِمُ أَنَّهَا سُنَّةٌ وَسَمَدْ لِنِ چی آیا دا جہر پدے سنت دے او کفاتحہ ویل سنت دے نما دیوڑے لیو سنت دے پوست کلا بیا چلنا ہوتا کلا بیرے ہوگے در کلا بیا ہوتا فاتحہ ویل سنت دی پتی جہر سنت دی لانوی کسی ہے بس لانجر اخل کو جوڑا گلت اگر چلاوہ لپا رہا بسی گئی تکبیرات اگے وقت سلور نہ گئی کنزب ہوگی شپک بھوگی اب یا بھی دا سنت دی سنت خودی خوئے ابن تیمیہ لکھ لی دی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اکثری عمل و آخری عمل سلور رکھ سلور دی دا محض بس یو شیو شروع کی دیرہ پاچ دے کہ خلق و تپت و عزم سشیم دا سشیوالی نظریہ دانے لے گیا اگر دا طریقہ دا سنت نہ دی دا بیدا دول شی دینا دلتا کہ یو فاطمہ ای فاکے دلتا کہ زمان گو مر کرے وہ فاتشے ہو نور محمد سیتا بکتا دے گنگا فاطمہ ای کلو فاطمہ رہا کسی ہے مار کے یحییٰ کلا دے کسی ہے آلتا مانگ تلو جنادے لائے شیخ عبدالعزیز سے برا دل تدہ بیماری دہا تھا غریب تدہ دہا کہ پیزے پیزو تکبیرات ہوئے نہ دے جی پیزم تکبیر شروع کرنا لے او صحابیات سے بغیر السلام علیکم ورحمت اللہ السلام علیکم ورحمت اللہ ہر دے لوڑ ہوتا ہے نمائی اللہ تکہ دا سے خیئے گا نا یہ دا سے علاقہ چلتا ہے کہ حلق دسرا حدیث پی جنی نا او تال تکی پیزر تکبیر او شپک تکبیر ہوئے دا سننا تو لے شرم ہے دا صحیح طریقہ نا دا کما علاقہ کے کم سننا ترائیج دی بس تھی صحیح طریقہ دا البتہ کہ تا خلق کوئی ہے نو خلقوں کے کار ہوگا لیکن تو پل جماعت کے اللہ پا فضل ہر سنت اجرا دکھو لے شم بولے تمام مزاج دا نہ دے جب پہ اسی پورا بحث ہو یہ جماعت وہ جمعے دری جمعے سرور جمعے شپاگ جمعے وہ جمعے اگر نہ تو اگر عملو کو تخل کو ذہن نہ سوال ختم شد دا طریقہ دا دا نا طریقہ جتا تا یہ سنت اجرا کے نفرت پیدا جائے فقلتو مال الناس نما تپوسو کو داخل کو لسچل شوئے رہے فاشارت بیدہا نحو السمائے ناغی پلاس بانے اسمان تے اشارہ ہوگا تو ہم دا دلیل کی پیش کہے گا نا اس کہ تم اس کے سوگرا ہے تو پوزنوں کی اشارہ بورتا کہے گا لیکن دا کس مزدو نے منسوخ شوئی رہی حدیث کرا دی کہ زمان دا منس سے کم دے دا دے شان تدے خلاف دا کہ سڑے رے پدے کی خبری کئی تکلم دے کئی خوراس کاغ دے کئی یادے گرنے دا سزو نے منسوخ شوئی فاشارت بیدہا نحو السمائے وقالت سبحان اللہ سبحان اللہ و ظلم ہوئے فقلتو آیا نمارتویل معجزہ شویدہ سعلامت دا اللہ راغل اللہ رب العزت رخبل قدرت علامات منتخیب عالم وفی انفسکم افلا تمسلم
علامات سمره یو آیت بطور معجزی تغیر اپارات دنیوی موجودی ضروری یو آیت بمانے نشانی قدرتی نشانی قدرت اللہ رب العزت دخبل قدرت نخی ممتا ار وقت اسے واقعات راشی مثلا نہیں ہوتا ہے کہ بتوں گی نہیں کہ یو غر دے پائے کہ وہ نہ دا وہ نہ سکر اشمرا پیدا شد مریض اخری بل پر آدھا کٹک شد اکن کے سر پیرا پنچ پیرے کی ناغی بکواس تھے نہ مانتا لیکن دا اللہ قدرت میں نہ مانتا تو داو آیا چی خلق آگے سر دا شرک ارتکاب دی دا آگے علاج ہوگا نور اللہ پلے نمونے دا قدرت ممتا اینی ٹائم خیئی ہر وقت تھے سفر کی خیئی حضر کی خیئی پکلی کی خیئی تو مسلمان طریقہ دانا رہا چاہتا اللہ دا قدرت میں انکار ہو تو اللہ قدرتنا وقتاً فوقتاً ہر علاقہ کی خکرے گی پکار رہی چی دا آگے درست استعمال اکلیشی اور دا آگے نا دا استعمال اکلیشی چی اللہ سنگا مخ کے قادر ہو رستو با مقادری اسا مقادر دے تغا طریقہ اچھی کم خلق کا غلط استعمالی ہے پوئی بگر دا آیات تو سمجھتا رہے دا زمانگی لفسونوں کشتا رہے آفاقوں کشتا رہے دا انوار سطوری اس پوگ میں دا علامات تی دا اللہ دا قدرت دا شرک استدلال دے مگر دا اللہ دا قدرت استدلال دے ناغیر اطول چی آو اے نام فقمتو حتی تجلانی الغش تو زود رے دم تردے پورے چی پما بانے غش یہ فرش ہو یعنی پرکالے دے نزدے شو وجعلتو اسب فوق راسی ماہن او ما دخپل سر دپاسا او وہ اچھو لے امام بخاری رحمہ اللہ دمن لم یتوزا الا من الغش المسقل تدار باب سر متعلق تر دے جملہ جدا منس گئی اخو ولا پمانزے کی ورزی پر گالی خدا مخ بانے ابا جی دانے چے نموز وقت کہہ جی خوزی سلام گردی پا مخ ابا جی بیا راضی موز کو دلیل دے دے چے کسر اللہ پر گالی ورشی پا موز کے نا آغا او دس نماتی ترکے میں چے غش یہ مسقل مثلا وہ حل شو نا فلم من صرف رسول اللہ صلی اللہ علیہ وسلم حمد اللہ و اثنا علیہ کرے چے رسول اللہ صلی اللہ علیہ وسلم راغ التنا مسجد نہ راغے حمد یدا اللہ کا سنا اگلا ثم قال ما من شيء كنت لم اره الا قد رايته في مقام هذا حتى الجنه والنار وی فرمائل سشے دا سے نو چما نہیں لی دلے یعنی کم سجن چما نو لی دلی الا قد رايته في مقام هذا مگر ما پدے خپلو ادرے دو کے اولی دل مقامی مصدر نہیں دے کسوف دے موس کی جزو لاروں پدے دوران کے ما آغا سزونا اولی دل کم چے ما نولی دلی حت الجنت و النار تردے چے جنت او اور میں ہم دل یہ تا معجزہ ہوئی یہ تا ویلی شی معجزہ یعنی اللہ پل پیغمبر تا بازے غیب ورکی خوشک پنچریاں میں جوڑے گا کہ تو ہے جی بس اللہ تعالی علم دا غیب نہ ورکے تا تو منگ میں کہ وہ غالب کرتا نہیں کل غیب پر نبی ہو ولی ہو فرشتہ اگر اللہ ہی چالک کل غیب نہ ور گئی بعض جزوی غیب انبیاء علیہ السلام لا ور گئی جزوی غیب انبیاء علیہ السلام لا ور گئی بریلیان دا کلی علم الغیب قائل دی کہ اللہ پر رسول تا کلی علم الغیب عطائی ورکو دا دا عطائی لفظ سکم دے دا غلط دے غلط ولی دے دا انسان اس چیز پر نشت زمونگ پر سے شہر ہے زمونگا وجود زمونگا زمکا زمونگ جماعت زمونگ کور زمونگ خدے زمونگا اولاد تا جاری نیواز علم سرد عطائی لفظ لگو اللہ سے دا رسول اللہ نبوت ذاتی رے کا عطائی رے آیا سرد عطائی نہ لگو دا اصل کے علم الغیب کلی ثابت ہے اور آغیر پارا جو شرک داقی دے ثابت ہے اور لپا دا عطا لفظ لگو انسان اس چیز قبل نشتا دا ٹول من جانب اللہ
اللہ ورکلی دی اور پاتکی بچاتا وللہ میراث السماوات آخری مالکم اللہ خدا بوائے چھے اللہ تعالی علم دا غیب نہ ورکی علم دا غیب ورکی یعنی بعض انبیاء رحم السلام تا بعض مغیبات اخی قرآن دا غیر پر لفظ استعمال ہے تا انباء الغیب ذالک من انباء الغیب نوری کی رہی دا دا غیب اخبار دی مونگ پہ تا خبر لیکن رسول اللہ صلی اللہ علیہ وسلم آدم علیہ السلام نوالے تر نوح علیہ السلام پورے دا انبیاء کرام علیہ السلام واقعات بیان کرو کہ بیان نہ کرو رچا نہ ویلی دی سکول کالج یونیورسٹی ایتل رے استاد رشتہ رے نا چا اور تو خول اللہ اور تو خول دا اللہ خودل دتا دا د نبوت دی یہ سڑے بالکل دے نہ منکری چا اللہ والے سے غیب نہ رے ور کرے یہ مطلب ہے نہیں نبی نہ ونی دے نبی نہ ونی بھی دا مستقبل واقعات رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے کھول لی کر دے کہ تے پیشن گوئے وی لکھی رسول اللہ خود لی دے رقم دار کھول لی من انباء الغیب دا غیب خبر ہوئی اللہ پل پیغمبر لو دے بعد انسانان تا اللہ الہام جائی بدل گی تس معتزلہ ہے کہ نا اہل سنت والجماعت ہاں اہل سنت ہے الہام اور تسلیمات الہام ورگی اللہ خپل نیکا نہ بندے گا الہام ورگی داغی بدل گی خبر اچھی اگٹی کی جگڑا دگا نہ دچے جگڑا اصل بنیادی دارا چے آیا یہ انسان دخپل حواس پر بنیاد غیب معلوم ہولی شی داغی جواب دینا نہ تشی معلوم البتہ چے اللہ چاہتا سم رسخی اور تو سڑے عام انسان دے زماز تاگر دے گنانگار دے نہ الہام دے او کنا یو سڑے معصوم دے ناغا داغا واحد ہے وہ کلی علم الغیب نہیں جاتا حدیث دے دلیل نے کہ رسول اللہ دا غیب حاصل کرے شہر ہے مولانا عبدالسلام صاحب دے اللہ بخی اگر وہ منگ دے خبر کولا اگر دارا چی اللہ پل رسول اللہ علم دا غیب کل اول اگر وہ ویل استدلال بے کو ہمارے رضا لے دی خبر ہم آکل دا چی کل کلے اور اس کلے سڑے دا سے استدلال کی چی متقدمین داڑو معلوم دی لکہ دا قیامت پر رس چکلا تو الخلق پر مصیبت کی رسول اللہ صلی اللہ علیہ وسلم پر دیو دو رکاتوں نے اجازت طلب کی ناغا چکلا مونس کی سجدے لرشی نا حدیث کرا دی ما تب آغا حمدن او خود لشی چی آغا ما تب دنیا کے ندی خود لشی حدیث دے خلق ہوئے خدا استدلال دے چانا دیکھ لے کم جتا ہے اگر دین انا معلوم شوا کہ تردغ وقت ہے ورطا علم الغیب کلی نہ دے ورگ رہا ہے علم الغیب کلی والا نہ دے ورگ رہا ہے ونہ دا بہنہ بہل کہ مارے دا ہر سا علم را کرے شو ما تب آغا حمدونا و خود لیشی کہ ترو سلامات نہ دی خود لیشی دا دلیل دے دے کہ اللہ آغا لے کلی غیب نہ ورگ رہا ہے کلی علم الغیب اللہ چالنا ہوگی اور اللہ خسر ہے دے باپ کے احنا ہمارے کلک نہیں دیر سختی پر دے بات اللہ واہنا نیچ تک نا اور یہ تھوڑی خبر رکھو نا مار دے زمونگ دارا کے جو سمرا حالے نا علماء دیوبند دا عملن بریلیان نے نو خار وڑے رو قارد موٹے قارے کے سلا اٹھو عملن بریلیان دی دعا بارا سنن دی کہیں حالا علماء دیوبند ورطا بیدت ہوئے دعا بارا جنازہ دی کہ علماء دیوبند ورطا بیدت ہوئے ہیر اسقاط دی کہ علماء دیوبند ورطا بیدت ہوئے ذکر مل جا ہر دی کہ علماء دیوبند ورتے پیدا ہوئے اٹھو کی رس لگے نمارے دا پریگ دا کہ یو سڑے بابا تو ہوئی چی مالا زوئے را کدا جائز دی کنا جائز ما تو یہ شرک دینا میرا خو بسائر زخائر کی لکھ لی زخائر کی دا لکھی چی کتا بابا تو ہوئی چی مالا ولد را کدا جائز دی نسبت شرک ورتا غلط دی کتا مجاز دی جناب مجاز ان حقیقت بس ہے اور دلیل یہ دار ہے کہ لا حول ولا قوۃ الا بالله کیا یہ سارے چار دم رغت مشرکانہ کی دئی دا ہو خدا دے بندے رے ادے او تقاول اس کو لوڑم پتہ اور زیما شروع کر دا دا گئے او دا بسائر عقائد ہیں دا
کہ فتح اور رجوع کسی نکلی تھی اور بسائر کسی نکلی، بلکہ حال تک یہ خبر ہے کم یہودی بولے دلیل ہم کا دلیل تھا ہم کا تجربہ تھا ہم کی جکلہ مناظرے بکولے تو ہم کو خلاب ہم دا خلق رہا تھا دے علاقے کے سمر جزان تو دیو بنیان میں راٹول مبتد دینیوں نو آمنا اور دے وجہ دا ما جو سمر تجزیہ دیکھ لے دا آگا دا کہ دیو بن چونکہ دیر خنو ہو دی کہ بس سبق کر دے ویلے کلتا جی برا سیٹیفیکیٹ ہوچا سر نہ ہوگا نا سنت مال جانے پہ جانے اکوبنا پہ خبر کے بچاپ کے دو پشاور برقی پرس کے بچاپ کے دو اپائے بایا دیو بن نگلی کلا مجھے معلوم دے خلق ملا کے او کاتب دے گا تو دے کتابت تو ابھی آگا نہیں ملے حکومت جی الگ زمانے کی بولے شو ارے دیو بن سرٹیفیکیٹ بری کر دو نہ اخلم جو کس ماں تفر ہی دیو بندے نہ مارتا ہی مدیو بندے تھا پشاور برقی پرس کی ہندوستان والے تھے جاپ کول دے بے جل سنت نہ رکھو دا چونکہ دیوبان دیر خنمو دا غیر دا فائدو دا کشکول دا پا دی دیوبان دیوبان مخلوق دا ٹوڑا ملن مبتد دین دی ملن دیر گندہ کار دے پڑے خبش مولا سر فراز خان صفدر دی تسلیمی پا حیات اندے بھی کی گا پڑے منی وسیلہ کیم منی وسیلہ کیم منی و حیات اندے بھی کیم منی پھر رائے سنت امرا والے لکھ رائے سنت امرا والے جستا سر دولا عمال تابد دوئے لگا حقانی مفتی سے دادا پر لیانو عقیدہ دا او گندا عقیدہ دا خدارا جتا سو کہ کم کسان کوئی گی جگہ جال حق گوری اور مقیاس حنفیت کو گوری دادو کی دابو نے ضروری دستا ہوتا پار کر مقیاس حنفیت اور جال حق اردو کی دی پر لیانو کی دابو نے دی لا اول له او بیا دې خپل خلق او عقاید مو سره مو اتا ز باس خط په هري راسه شه بالکل حزب النار بالنال بالکل لاري په نقشه قدم روان دي اس پر غوږی نه یو شه له ټول اس پر غوږی نه موږ یو خپلوان هغه سره فتاوا پای فتاوا کې چې مارول نه پای لیکلی دی غیر اللہ تے جکم میں تو رکوع کولے شی مائے جاتا سکو فرپا گیری گا جی کتاب ماں کو لوگا ناغنہ چاہتا پوست کل دے چھے آیا غیر اللہ تے انحنا جائز ناغنہ تفصیل کلے مولانا تو رہی لگنے بھی چھے زمانہ کے دا سے اس دا سے اس دا سے اگر ملائکو آگا ہو دو یوسف علیہ السلام درون تذکرے کلے دے ناخر کی بیادہ لگلی دی چھے زمانگا پا دین کے انحنا حرام نمار پسے اوڑا میں دیکھ خدا لگی کتاب بارداری اس تیرے تا چھے سشینہ کم سفلی کے دن پہے کے خدا لکھ لیے پتی اگر اندے کر خلق بتا ہوئی دے کے دالی میں پھر ایمانی فساد دے دیر ایمانی فساد تجربے دیر شیشو تنتے یو سڑے راگا نائے پمنونی بانے بریت کر کول چاہتے ہیں چمہ کوا ناگے بیچے کنس کی لکھ لیے پوشی مگر دیر پہے دا مڑے دفن کا تیہ بگورو کنس کی لکھ لیے اجھے سہے لکھ لیے سی ویختا ویختا پتہ نشی کنچو ہے ناغا لا بانے اگو دا یخے ولا یو قصو شاربہو ناغا لا بانے لاز کے خود یو قصو شاربہو دا ری خل کو گار دے بخوانے دا معلوم دے مگتا دیر بخوانے دیر بدحالو دیر بدحال دیر جاگا معلوم خاندہ دیر دا پاکیل دیر مطابر دیر پکار دائی چیز آگے تجزیہ اکلے شئے جواب ہی اکلے شئے لیکن جب ایک دیر اقوال لاسستی جائے انہوں نے مالے بند رجوع کر رہے ماں جی کہلے منیا ہوئے لے منیا تن مسلم زار جمعہ دلے ہما دا اشارہ کو رہا
آلے ہو ملا صاحب نماز ہے وہ تو نہیں بولا اچھی منظر سے نماز دے رہا تو وہ لے گئے خلاصہ کی ہولی کی راجی بدئی منس پاسی دی مفسدات سلاد کے خلاصہ کی دانی کی لکھ لی تھی پر اشارہ بس سباب آنے منس پاسی دی نماز منیا رہے لے اوڑو کے ہمدہ سے بریم بریم جماعت منیا میں وقت کلے وردان سب رتو آنے دے کے دانی بس آیا نرو سزا جماعت بانے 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 جلدہ بانے رہا دے انہیں اتنا مرا معشوم جاگا منیت المسلمی نید آگی دے جواب نہیں اگر میں عالم فاضل خبرے دا دانے را جاہل دی غریب آران اکثر زمیداری گئی اچھے پلار ایمر شین ورطے گیرہ رابرے دا پلار گیرہ خرائی گا نا پلار نروس تو ورطے گیرہ رابرے دا گیرہ رابرے دے بس آبیات سے تھی اگاڑی استاد نے مولی سے بیوٹ اشارہ کے اشارہ بس سبابا کی گوت ہے مڑا گوئے اور آغیر اپا دے 31 عدد دے عرب ایک اللہ شمیرہ گئی ناغی دا سے نہ گئی ناغی دا گوتے دا سے کی دا سے 31 عدد دا سے دا گوتے جے کم دا دے مون کے گئے دا سے دکا شانتے گا اور آغیر قدر پورتا گاؤں مخ رسول اللہ صلی اللہ علیہ وسلم جب اکلہ کینا سا تحییات بے شوروں کا نارے گوتا پورتا گا احناس سے کم گئی چے اشہد اللہ بانے اچھے تھا کہ اللہ بانے کے آدھے دلیل نشتہ رہے کہتے کانیت ہوں گے رسول اللہ پہ دے دعا کھلا تحییات نہ دعا شروع ادا بیا بیا حرکت ابن قیم دینا پورے بحث کرے ادا علمات کی ادا درست نہ رہے یہ ابن حمان حدیث کس کیشے سے پڑے ہو رشو یا حدیث کے اطلاب دے گا صحیح ہوئی اشارہ نہ مطلب دائے چھے کلا تلاس دلا سی ادارہ سے کہنے دے کہ حرکت رہا ہے کہنے دا حرکت مطلب دا 31 عدد دے نامازی سنگنی بولا ادا بہی دا سے البتہ اللہ کے بلا اکٹی ٹھائی ایک استراب ہے مطن کے استراب ہے مطن مسترب ہے پدی وجہ خدا ہے جی کم سید متفق و نلے دے نا دے واقع لیکن جی دا بار بار حرکت چھے کم دے دا انسان توجہ ہٹا ہوئی بار بار حرکت دے انسان توجہ ہٹا ہوئی البتہ چھے کہا نہیں تو بے پدے بے دعا کرے ہم دائے لگا ہوں دے سنگزن اکلے لکہ طریقہ وادہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اچھے کلے سڑے سلام اگر دی دارے پری یا چھے کلے درہم رکات تب پاسی نو بیائے دا پری دی ترہے بدائی دا سے سنت طریقہ دا وقد اوہی علی یانکم تفتنون فی القبور او ما تا وحی کلی شہدہ چی یقیناً ستاسو ازمیخ کولی شی ستاسو امتحان اغسطیشی پا قبرونو پا قبرونو کی امتحان اغسطل دا داہل سنت والجماعت اقیدر چو قبورو کی افتنان حرچا کی البتا دا معتزلو طرز فکر پا دیکھ جدا دے او آگا طرز فکر دو جاوید احمد غامیدی ہوں گے اگا دارے چی جنت اور جہنم اگئی ہوئی اندھنی تیار ادا معتدلو ہم رائے دا لالا معتدلو ہم رائے دا جی جنت اور جہنم بجوڑی گیا ادا دا جاوید احمد غامی نہیں مرائے دا پر اسلائی سے ہم آرہ دی کتا آرہ ہوئی دا کم خلق چزارا معتدلے پی جنی ناغی پیدانے ویسا نویشے نخ کری مم پیدانے ویشے نخ کری کہ دا زور اعتزال ہم تا معلوم دیتا تا ہوئی ہو صفت وہ کے معلوم دیتا اچھے ٹول در تا معلوم دیتا تا بانے میں بدہ نہ لگی خواہ زور شہر ہے بس دبا ہی دیلے گوندے اپ ڈیٹ کر رہا شکل ہے والنگ بدل کر رہا یہ ہو دا خبر شو دوے بدارا چھے پا قبر کے عذاب شتر ہے اوکے نشتر ہے اپا دے کی جزا شتا اوکے نشتا تاہر سنت والجماعت اقیدرہ چشتا البتہ دا رہے کیفیت بہنگ اللہ اس پر جسد مثالی قول بدعت دے دا وہ نہ کرے کم چشار توحید دے جسد مثالی قول غلط دا عقیدے پباب کے قرآن و سنت پسے گو سن قرآن و سنت کے دا جسد مثالی نم نشتر پقبر کے حیات ہمشتر ہے پقبر کے عذاب ہمشتر ہے پقبر کے جزا ہمشتر کیفیت ایسر ہے اللہ عالم دا طریقہ شیخ القرآن رحمہ اللہ فرمائے لزماد قبر پجن ایمان دے اور کیفیت اللہ تسپارم نہ خبر
دا نور اقوال غلط دی دا صوفیا او قول لے صوفیا دا قول لے گئی اگی دا سوال پا جواب کی گئی سوال لائے چھ بعد خلق ابو کھلاوش بعد خلق خپل مڑی سوزئی بعد درندگان اخری ناگی لے با جزا سزا نہیں دا اگی دا پارا صوفیا دا جواب کی چھ اللہ روح لا یو جسد مثالی ہو تا پھر لزامی جواب دے گا چاہ تا پتا ہے جسد مثالی ہو اعتراض جواب دے بدما باس پائے تو پوچھو اجدار اعتراض جواب خلق نہ ہو گئی غلط ہوتا یہ اعتراض پہ جواب کے دن نہ منگ لیا کا مسئلہ جو لگلا جس کو خلق دا ہر سے پر ایک قبر کے ثابت ہوئی اوسڑ دے نے انکار کیا کسی پہ جوڑا لن جواب دا پکا رہے کہ انسان کلے ملشی تو دے دا اللہ قدرت دت شامل لے اور اللہ پر ایک قادر جدے کم دے رہے جزام اور پولیش اور سزام اور کیفیت ہے سرے انہوں کی خبر دا اجمالی ایمان دے خدا کافی دے نجات نہ پاؤ یہ تفصیل ضرورت نہیں سر دلیل تب اسی مال خلق تو دلیل ولیکن لا تشکرون حیات قرآن میں لے دے شہدا ہو شہدا ہو حیات رہے لے دے سوال لے چکاغت دنیا بھی بھی ولیکن لا تشکرون صحیح دے بیا کہ حیات دنیاوی سے نہ بدلی حیات ہو سکے گا لیکن لا تشرون اللہ نعوذ باللہ گب لگو رہے حیات شتا لیکن اگر حیات بانے مونگ کوئی گنا دارنگی نہ پاگے جن کوئی گو نہ پاگے عذاب کوئی گو نہ پا نعمت کوئی گو کہ کل ہم رشو بیا وزم کی تجربہ کے راشی کہ دا حیات سنگ گئی دا نعمت سنگ گئی اور دا عذاب سنگ گئی تو دے پدی دنیا کے تفصیل نشی ہو جائے تو دا فتنہ تلتا ازمیخت ہوئی مصیبت تا نہ ہوئی ازمائش انکم تفتنون فی القبور مثلا او قریب من فتنہ الدجال دا قیامت تر فتنے پورے دجال تر فتنے پورے یہ دا قیامت تر آتلو پورے چکم خلق ملوی تو دا غیب قبروں کے فتنہ کولش دا غیب ازمیخت کولش پتہ یہ خلق اعتراض کی اگر اعتراض لو جواب بھول اعتراض دارے جو دنیا کے اسڑی سل کالا جن تیر کے مل بھروسا وہ سو کرے تیرے کو اور جو زر کالے ہوئی دے پکا بھر کے دن نہ پروک مدا زر کالا سزا خود دنیا دارے عمل لڑے رہنے شو آیا دا دا اللہ دا عدل عدل تقاضی پورے دیں دا سوال دیں کھلے لگا دا آدم علیہ السلام چکم زوئے مرد ہے قاتل اور ترو سب سزا اور کوئی شکر تو دا قتل کو مقابلے کے سمر ذرا کالو ہی جی لگیا دے سزا پوری آیا دا دا اللہ دا عدل تقاضا پوری دی نہیں جواب مولا تعالی رحم اللہ علیہ نے اگر دارے کہ بعض مقامات داسی کے اندر کہ بیا دا گھنٹوں دے منٹوں دا ٹائم ختم ہے انت وقت ادری نارا دک کر دے آسمان کی داریں گے جنت کی جہنم کی اور پکا بھر کے دا ٹائم تصور نہیں را سوال لسرا غلط ہے سوال لسرا غلط ہے کہ کم دے کے دان نور اس پوگ میں ہی نو ال تک شپا اور وز کال اور شپا اور دوش پی دریش پی کہ کم دے کے دان نہیں نو ال تک بیا مسئلہ بدل گئی اور تو خدا وی رشے اس دا قبر خدا مخ کے دے اور دا پدی دنیا کے دے قبر خستا مخ کے دے بے شک لیکن قرآن یہ واضح قبر نہ ہوئی وَإِذَا الْقُبُورُ بُعْثِرَتْ نَوِي يَوَادِ وَمِنْ وَرَائِهِمْ بَرْزَخٌ إِلَىٰ يَوْمِ يُبْعَثُونَ دس دنوں یو ظرف مکان دے یو ظرف زمان دے تو ٹھیک دے جو ظرف مکان خستا مقبرہ کے رستہ کے لیے دے خودلتے کی یو ظرف زمان ہم دے دگا ظرف زمان تا دیر جنوائے تا قیامت پورے دے اتا پدیم نہ پورے گا دگا قبر کی دارنگی پا ظرف زمان کے اور ظرف مکان دوالو کے دا ٹائم تصور نہیں دا صحیح جواب دے درست جواب لا دری ای ذالک قالت اسماء راوی ہوئی زن پوئیگم چے اسماء پا دیکھے کم خبر کرو آیا دے ویلیو چین نکم تفتنون فی القبور او کنا دے ویلیو چی قریب من فتنت الدجال یو تا احدکم فیقال پتا تو کی یو کستا برا تو کوئی کنے بنائی پر وطاو ویلی شی
ما علمك بهذا الرجل؟ القرآن نور كلمات اتنے گل من ربك ما دينك اس کے سڑے یہ والے دا حدیث رواخ لیو بدیا غرض کئی نسن چل رہی یہ تو اجمال و تفصیل ہوئی کرے کرے یو سڑے یو خبر ہوگی یو تفصیل کی نبل وقت بلا خبر ہوگی نبل وقت بلا خبر ہوگی دا یو بل متضاد نہیں دا ٹولی جمع کا واسی وشی وزی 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 ما علم کا بہذا الرجل دیتا ماہو ذہنی ہوئی دا یہ سڑی پا بارے کستا سا خیال لے کم سڑے اکم چی زان تو ندی دے اکم چی مکہ کے پیدا شو اکم چی مدینی تا حجرت کرو حاضر رجل لیو لی بھی بس کار بیا خراب جدا خراب جیتی حاضر آفا اس میں اشارہ رکھا اور دارا قریب دا پارے استعمالی گی جیتی قریب دا پارے استعمالی گی نو پتہ ہو لگی دا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا ہر منی پا خبر کی صحیح حاضر ناظر ایک اور دیجی ما تقولو فی حاضر رجل اور جاو سوکار آسان دا جی اس ہوئی جدا جی ممکن دا اس باہر گوری کی ٹی وشتہ رہے گا تو یہ تصویری وارد ہے کہ اخکاری اتا سو بورتا گا جو ٹھیک بھئی نا ممکن خورد ارے کہ پاگل دا اللہ دا پا دا مخلوق دے لم سو دلیل پیش گیا ٹی وی بھی خود انسان پیدا ہوا رہے اللہ پا دے صوفیام خخلے کی خوبت غریبان ہوئی گی آجی محمد آمین صاحب یا نظم بھی لیتا ہے اور دے جو دے محبوبہ رہنما شد اللہ حد طور تیر ہو گیا ایسی حدیث دنیا میں یعنی رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ حد طور تیر ہو کہ اس طرح رہنما کے دیش قرآن سوئی کے دیش دویل بے خلق خدا غلط ہے اسی پدے عقیدت مساتے ہیں ہر کو تمہوں آئیدہ جو تو آگا پورن کرے مونگے جدہ مشر غلطی خوبی دائے مطلب دائے یہ تو پوش دویل بے خلق دیو دا عقیدتہ سے غلط ہے اسی کیا سوچ نہ کی جسو ہے حجی محمد آمین ڈیل بیسا ہے دا انگریز خلاف چکم جد جو حد اگر کرو تا اسے دا غیر نظر جی حجی تو رنگ دائی سہے بودی نبا دارے سو چکم جال دی خور کرو پا آگے زمانے کی دا انگریز خلاف دو دین خدمت سے بازا بل جانا ہو خدا غلطے اسی نمشہ رہا ہوں بلا سوچے بلا سمجھے کیوں خبر ہوں کشران لپا گاری چلا مشرانو دا کس ما غلط ہے تقلیل نہ روڑی دانے ہوئی جدا آخر ویلی ہوئی جدا وائے ہوتا اس کے اسپیکر کو ملا لے ما ہوا رہنا ما شاہد اللہ حد پورتی رہا اپنے غاتے ہو بات سکا داسی کے سوسی نہ خلق تری دی دانے جدا اس فتو بادی شروع جدا ہوئی کفر دے ودا کافر شے ودا مشرک شے اپنا نی تو پاسو نہ مکر دانے کان خلق ہو دا غلطے پا بنیاد باندے دا دین سے باعث ہوتا ہوشی اگر اگنور کا بس پا دے رہا ہے مونگا تا صرف دین اب منی کو کہ تو لوٹ سپیکر تا موز لے گا جدا ناتو نا بیرا جدا غویلی من ٹھیک دے تالا اللہ یو عقل در کرو کوئی در کرو پتہ یہ عقل ہو دا کوئی پا بنیاد باندے تو دا چاہ دا غلطے ہیں اتباع مدو رید پارا خلق حدیث جو کرو دے کہ کلے یو سڑے پا قبر کے کی خو دیشی ناغتا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کارک دے شیطان محدثین آیا دا حدیث عام دے تو صحابوں کو رکھا دخل کو مصیبت دائے جیزان پا خبر نکو اکرن یو سڑی دا تا یو بنی آدم کو آگا سڑی دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سیرت نئے لستے حدیث ناغ نئے لستے شمائل ناغ نئے لستے دے وی سبوت پیجی نیچے آیا دا واقعی زما رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے وگلا بل سو دے مدہ ہے جی شیطان ہوتی کہ داغت شکل نیشی جوڑو دے خوزان تا رسول اللہ علیہ وسلم نیشی جوڑو حدیث دا مطلب دے کم زمو خلق کو اغسطر ہے تب تے بارے کلی کے اوسرے دے ان پلا رہے تو غریب ہوں دخکارا شنو مال آگا پدے کرائے وارکو تے اوسرے شنو مات ہوئی بیگاہ میں رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو خوب کی دے رہے ہو
او ما ته وی چې سره شي نه قران وای ما ورته وی نه ورو ما په دې تیری راو دا غلط سوزونه دی چې ما کرایه نو ورمه تا تر دې نه تراو ده پورې زما تاریخ نه کو او ما دا زاد نه وګه ما مې زای دا نه زما مزاج دا دی چې زه خپلې غلطۍ ده غلطي وي ما خپلې کو بیا ته خو ګیره زما دې هر هغه څنګه دې ولید ما یې ګیره مبارکې څنګه وه سترګې څنګه غوږونه څنګه دي ما یې شا ولید ما یې د شا تا څه پته لګي دا څه کرې کو کوم خپرې دا وو پیدا نه اته کسان ولا ما باندې را سره کوي دا څه وو ما یې په آرام کې نو زما شاګرد دې لته وو زما شاګرد پاتې شي تدې منډه کې کار مبارک لیکن عام یو انګوټا چا تړې وي چې ما خو پیلل دې موږ ورته وایي کدا ده درو په څه څه پېژنې کړه رسول الله صلی الله علیه وسلم چې دا شمایل چالو ستین هغه مرغو نډه دنګو نډې د ګیره رنگ یې معلوم نه ده په نه قد یې معلوم نه ده مخ قد یې معلوم نه ده وګو بلنوالې معلوم نه ده دارنګ د سترګو حیثیت یې معلوم نه ده خپل مبارک حیثیت یې معلوم نه ده هر څه حدیث په کتابو آگے سجنا بانے برابری میں بے شک اور چناسی بھی رنا میں اولی دا پیغمبر رنا نہیں آگے تاز یہ جالی تصور دا خلق جو گئے بار کے کمونگ تا رسول اللہ ڈو ام خود لیشی آم و خلق دا آگے نہیں پیجن دا آگا سو کی پیجنی چاچے دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ملاقات خدا حاضر رجل حاضر رجل ما تو یہ کتاب دے مختلف فتاوا ابن حجر اسقلانی وڑا بندے پتا ہوا تھا یو عربیدان دا سے پکار دے جدی کتاب پر اس کے اٹھوانی دیشے لوگ انگلیش سے سکتے اور دے اردو کے ترجمہ ہوتے ابھی آپ تحقیق ہو مکی جدی ابن حجر اسقلانی دے فتاوی بنیاد سے دے اور دا لکم کم دینا خستی شوی دی اور کم کم خلقو دا بیا نور خلقو تو بیان کرو دنا تپوس کرے شے دے اتم سوال دے اما سامن اتم تپوس دل خو سوالات دی بدے ومے جواب دے کر دے کہ سوال نے چا کر دے تے اما سوال اول وہ هو هل يقعد يقعد الميت ام يسالاني مراقب ملائک چکل راہی نمبری نے تپوس دی گئی نہ دے کی نہیں او کنا دے ملاستی دیوی چی فل جوابو انہما یسالانہی وہو قاعد ملائک تے تپوس گئی پدا سے حال کے جدے ناس مستانہ تپوس کو کتاب و قبر کے کم شہ جو لے دے اے کہ ملائک کے ناس دے نظر تصور اجرا قبر کی جدا سزا نہیں سکتا دے جن تپوئے گئے نظر اللہ مندہ یہ تپوس تے پناس دے گئی دے ناس دے وہ کہتا دا ہوئے سوال تے تپوسی ادے جواب روح کم دے گیا حاضر ہوئی کہ انا رواح المومنین فی علیین
وارواح الكفار في سجين المؤمنان ارواح كم زي الليين كاتران كم زي سجين ولكل روح اتصال هذا الروح تجوسي سر او پیوستگی دا وهو اتصال معنوي هذا معنوي اتصال يعني هذا نه چه روح کو جوسا گئی دی او دیوان کو روح جوسا کے سارے ثابت کر لگا کہ روح کو جوسا کی اور ویری اور گوری اور اوری اور دعا کی فلان کی فلان یہ دنیا بھی شو خبر ہے مطلب با اتصال معنوی دے لا یشبه الاتصال فی الحیات الدنیا را دنیاوی اتصال پشانت نہ ہو یہ خلق سر بدا کی دعونا نہیں ہر سوا سر اشتا ہما حضرت کے راتے مثلا نور تم اگران نہ دا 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 چیو سلے وی دا خبر دا سے نکم سو دے صاحب دے مطلب کیا چیز بل اشبہ حسین بھی حال النائم تے خوب والا پہچان دے کہ سلے خوب کی نہ وی نہیں نا سلے ودی لل گئی نا اور ادلم گئی نا دا حال النائم پہچان دے دا خبر مارکے لگیارے تیندش پک ناتم کی ہوئی کہ وَهُوَ حَلْ يُكْشَفُ لَهُ حَتَّى يَرَ النَّبِيَّا صَلَّى اللَّهُ عَلَيْهِ وَسَلَّمَ آیا دا ملی دا مخے پردے لدک لیشی کہ رسول اللہ اور تخکارک لیشی فَلْ جَوَابْ أَنَّ هَذَا لَمْ يُرَدْ فِي خَبَرٍ صَحِحٍ بس صحیح حدیث کے دا خبر اندر ساری وَإِنَّمَا اِدْعَاهُ مَلَّا يُحْتَجُ بِهِ بِغَيْرِ مُسْتَنَدٍ او دا قول نہ چا کر دے چہ دا غی خبر دلیل نہ دا او بغیر دا سند نہ دا خبر دے یعنی دا نہ آئے مو کلی دا نہ مجتہدین کلی دا نہ صحابہ اکرام کلی دا نہ تابعین کلی دا دا ہی چا کلی دا چہ لا یحتج به دا غی قول سحری حجت نہ او چہ کلی دا نہ بغیر مستندین تو سندین نہیں کم دے نہیں ہوئی الا من جہت قولہ فی ھذا الرجل هذا الرجل نے استدلال کیا دارا بریلیان کو کتاب کی دیا کہ هذا کو اس میں اشارہ دا اور دارا جی کی گی تری زمین میں سوک مطلبی کب چی نزدی تو چی پیغمبر پا قبر کی نزدی نہیں نسنگ ورطا هذا الرجل ہو لیکن دار بھی نزان سرکے دا دار عربی جوڑے دا عربی غلط تاسو پا صحیح بخاری کی حدیث مخیر لے قوم راغلے اس خلق دبار نبی رسول اللہ صلی اللہ علیہ وسلم تویل چھ مونگتا مختصر غندے خبر ہو اور مونگا سیوا در جب نہ شروع آتے زکا و بیننا و بینکا حاد الحی من قبیلت مضر زمونگا استا پمینس کے دا قبیلت مضر دا قبیلت مضر مکہ معظمہ کے بس حاضر ناظر ہوا آدھر اللہ ریوا دے دا ماہود ذہنی ہوئی ذہن کے او خبر پرتائی اغیر پار عرب حاضر استنا ہر جائے کہ اقبلہ عجمیت میں مخی کا وجہ ذریعہ دیوائیں دا خطر ہے وردہ کی وَإِنَّ الْإِشَارَةَ بِلَفْزَةِ حَاضَا تَكُونُ لِلْحَاضِرِ لیکن دا استدلال لے رہے خلق کہ حاضر سر استدلال خلق ہوئی چھے حاضر دا پارے کی تو دے بیا ہوئی کہ وَحَاضَا لَا مَعْنَ لَهُ لِأَنَّهُ حَاضِرٌ فِي الزَّهْنِ استدلال غلط تھے لیکن چھے رسول اللہ پہ ہر ذہن کے حاضر دے رسول اللہ تپو سکے تا رسول اللہ وبارک کے سوائے رسول اللہ مسلمان انہوں مارتا ہوئی اگر کافر انہوں مارتا ہوئی پتا کی بنیاد بانے حدیث کے لحاظہ لفظ آتا دانا جی پیغمبر حاضر ناظر دے چھے حاضر ناظر دے بیا پکار دے جو دنیا کم حاضر ناظر دے چھے حاضر ناظر دے نو عائشہ رضی اللہ عنہ وائیں تھے کہ ملزام لگے دلے ہوتا تو خوایا دیا یا واقعہ افقا نہیں تمہیں یاد بے فق واقعہ نہ یاد درد کہ منافقان و فساد کرو ام المومنین عائشہ بانے الزام لگو کہ دسرا صفان بن معطل بدکاری کرو کچھ حاضر ناظر وے تو جڑا لے وہ لے کچھ حاضر ناظر وے نخبل خد عائشہ اطلار کرو لے گا کچھ حاضر ناظر وے اگیت وہ لے ویل یا عائشہ ان کنت الممت عائشہ تتانا گناہ شیوی تتا اقرار
زبر الله نه او غالم الله و تام حاضر نظر لاته خبری دا گد شپ په لګو گد شپ هغه سره خلق او رسول الله صلی الله علیه وسلم ته ویلو چې موږ ایمان اورل ټول کوم ختم له قران قرآ راکا حفاظ راکا علماء راکا داو سره اتیا کسان کړه داسې کسان چې هغه داغه د علم بنیادی وارثان چې مدینه نه لګون دی باشي نه ریورته او کنه کې ناصر ټول د سیمه لاله چې حاضر ناظر وي او عالم الغیب وي هغه مرګري چې په هغې باندې هغه په کلونه محنت کړو هغه داسې ځای کول ته پرې خود میاش لګیا او څلوېښت ورځې بیا مسلسل هغې لپاره به یې خیرې کړو اگر تک مانا گئے حاضر ناظر حاضر ناظر ہو خپل مرگرے اگا سڑے دی سی ستبری اگا مرگری چاگی اگا لزے ورگو استوگ نے ورگلا دا اگا دے دین حمایت ہوگو آیا اگا پیغمبر خپل مرگری قتل ہو تبری اب یا سے لیے خود جاری مسلسل زہر ممز کے دو آگاہ نہیں گئی کہ اللہ فلانے تب آگے فلانے تب آگے فلانے تب آگے حاضر ناظر نہ ہو احتیاط ہوئی نا خبر ہے کہ احتیاط راوی وہی چیز نہ پوئے گم اسما مومن ویلو تو موقن ویلو اچھا خلق پوئی گی نا پر رسول اللہ صلی اللہ علیہ وسلم دروغ ویلو بانے سوڑے پوئی گی ناغا پیغمبر تغلط خبر انا منصور کی جو حدیث کے راضی عبداللہ ابن عباس نفق تپوسو کلشو ابو ہریرہ نام تھا پوسٹ کلیش چه معاویہ او تر دیرا قاتل یہ رکعت بھی کرو اللہ نے واسہ فرمایا اصحاب انه فقیہ اصحاب انه فقیہ تھے او کل تھے فقیہ یہ دی جو قبوری بدعتی دے کوثری ہوئی اغلی کلی دیکھ پل کتاب کے تدو ابو حریرہ دا معاویہ سرند لگے گا اور دا معاویہ خلاف اکڑو دا آگا نے یہ رید دو نہ پدے وجہ اصحاب انہو فقیہ ہونے ہو بالفاظ دیگر سے مطلب والفاظ دیگر مطلب اداو چی ابو حریرہ یودا سے خبری تو صحیح اگری چاہا حدیث کے ثابت نہ ہوا اور پر رسول اللہ صلی اللہ علیہ وسلم درو ہو گئے تم رکھت ظالمان دے جدک پل فقہی مسلک دا ثابتو لو دفارا صحابی تا درو جن نسبت دے ادا دے قبوری انہوں کو شردہ کم دے کتاب ہوئے نیمام کوتری دے جوکر اسی علم جائزہ کہ انہوں خبر آخر تے انشاءاللہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم چکم دے پر روایت پا الفاظ ہو گئے دیر اختیار غلط آسما پبارہ کی داسی قسم خبر گئی تو آیا پر رسول اللہ و دروغ ہوئی اجتہاد فرض ہے کہ تب اجتہاد ہو گئے کہ نقیاس یہ چکم نے قیاس نہیں ہلتے نہ کہیں چکم نے قیاس نہیں پکار نہ ہلتے بگئی یو صحابی بل صحابی تا یو غلط قول نہ نسبت نہیں آیا دا رسول اللہ وبارے کے بے ہوگی اور یا آیا دا اللہ وبارے کے بے ہوگی دا صحیح قیاس ہے درست قیاس اور آئی ہوئی چے نہ پوئے گا مسمات حیات نہیں چاہ مومن ویلو کہ موقن ویلو فیقول ہوا محمد رسول اللہ دیکھ وسلم صلی اللہ علیہ وسلم کو آیا بدعات میں پیدا کرو بانگ کی چوے نسنگ وے اشہد ان محمد رسول اللہ
تاته به حکم دی چې کولو مثل ما یقول که نه تو ما هغه شانته وی څنګه چې هغه وایي بانګي چې کله بانګ وایي نه ورسره صلی الله علیه وسلم وایي نه یې وایي نه تی ورته ویلی وایي چې کوم ځای کې صلی الله علیه وسلم ثابت دی نو هلته ووایه کوم ځای نه دی ثابت هلته مه وایه زمونږ هغه جومات کې سوری بانګ وایي پخوا پخوا مړ دی اوس چې مستحق الله به سره کړی اچھے بتا آخر کے بانگ ہوئے لا الہ الا اللہ بتا سپیکر تا بندو نمک کے بہ ہوئے محمد رسول اللہ ہم آتے ہیں تا پوسو کہ دا سکے یہ کلمہ پورا کون ہم آئے اس منگ سر اس پس نشتا نا لدا اختیار چاہ درگا یہ تا دا اللہ و دا رسول کے دیات بدلو سچے اگر ویلی بس ٹھیک رگا دا ستا دین دے سا ارے ہدیان ہم دن خود نہیں جب آزانا لگیا جب بانگ چی خدا ختم شی رہے پسے درست رہے گا کنی سبا دی الٹا ہوئی دی ہو ہوئی نا گوئی نا اللہ مرا محمد کی بھی درست چیز پسے ہو بانگ پسے چی کم دینو درست دے ہو درست نرست بیا دعا ہے بسی رہے مادا موبائل کے میسج پروتے ہو پروفیسر سے رہے گا لشکے پرون پہ کے مادے لگی جا ڈاکٹر صاحب پلیز ایکسپلین وضاحت ہوگا چمنگا دماندنا بانگ نروس تو رسول اللہ را پارا کم وسیلہ غوارو آتے ماما نے لوسیہ دول کر دیا اب یہ لکھ لیجیے ماتا دا معلوم ہے قرآن کی دا وسیلہ یو دل استعمال ہے اب یہ لکھ لیجیے دا پیغمبر دا پارا منگا سوک وسیلہ گو دا اللہ را پارا سوک وسیلہ گو بس مارا جواب کوئی لکھل چھے ملاقاتو کنے بیا والے کوئے کہتے ہیں آخ ہوا جائے پا وسیلہ عربی او په وسیله د اردو کې په فرق نه کوي یعنی عربی اردو فارسی او پښتو کې ګڼ الفاظ مشتر کې ولس پہ کې وسیله وسیله په عربی کې ذریعہ نه وایي اور قرب دې دیګه ته وقت کوئی نه الوسیله الله ته قرب حاصل زمون خلک د پښتو د وسیله مانو کې لري الله ته وسیله وګوره وسیلہ ہمارے ذریعے نے بھائی دا زوات فاضل دی دنیا دے گمراہ بنیاد نہ کرے کہ وسیلہ بابا نے قرب نزدیکت نہ کہ وسیلہ بابا نے ذریعہ نہ سے گن الفاظ دی قرآن مجید کے مشاہ گردان مائے جمع کو جدا ولی کا داولی کا تیرا پارے لکھو یہ تو صحیح قرآن مانے کو فیقول ہوا محمد الرسول اللہ دے بور دسو بھائی دا محمد الرسول اللہ دے جانا بالبینات والہدا مغلے بینات و ہدایت را اڑو فعجبنا و آمنا و تبعنا مغلے آگے اجابت کو خبر اومد ایمان مروڑو اتباع مو تری خبری کری عجبنا آمنا اتبعنا کہو کار نکی گو اجابت وانی ایمان خکارش آمنا کی ذرک ایمان دے اتباع آنے دوڑا کر ان کو تم تحبون اللہ فتبعونی یحببکم اللہ اتباع نہ بغیر معاملہ خراب ہے تاس وقت اشعار بھائی کا نا تاسل اللہ وانتا تظہر حب اچھا اشعار دیدا وقاتی بخیر پانے ماں لکھ لیگا انہی دیر اپاہ لکھی جستا علم کے ذا پوچھ اور وراق اشعار دی مستدہ نے کرے چاہتا منصوب کی چاہتا کرے چاہتا منصوب اگر اشعاروں کے فرق ہم نے کہتا کہ دلی اشعار آگا نہیں دیکھا مجھے سمجھے سزا میں کہ فرق ہم دا مختلف دکول پکار دی مستدار نمگ رنا واغستا اللہ اراغی قبرن و بانے نور ہو رہی اختلاف نہ دے مخالفت نہ دے خدا رہے چاہ گی تک ہم سورس مانے کم شعر آ رہا سے بلے وہ صحیح نہ ہم انگا صحیح سورس معلوم کو پتہ ہو لے مناصل کی دی ہو تفسیر مدارک نا فانو دلی مخ اور بڑے دا وراق دیوانو کو ریسرچ اصول خدا گئی چاچ قول دا دیوانو کو رکھ تو دا وراق دیوان دے اگے دیوان نہ مونگلی پتہ ولے گیا چے مدارک وغیرہ پنا کل گئی کل نہیں شروع ریسرچ طریقہ دا غلط تحقیق کہ اصل قول لچارے ال تلرش نہ پتہ بولے گی دے تے استاداں ترتیب نہ بھی استاداں پتہ لگیا دے تم تاکہ پوے در کو استاداں بغیر مونگ دے تے نہیں شروع
کله مونږ ته صحیح درست شی ملو شي نه مونږ د استاد هغه علم نه فایده اخیستې وو هغه ته دعا کوو خو شی اصل بیان فیقال ورته وویل شي نم صالحا نم صالحا ودا شه صالحا څه مطلب په آرام ودا الله ملائک ودا کی او تاسو نه ودا کوي تور پسې کلر شي نه ور وټټه وې چې مالا دعا وکړه حدیث کې وایي چې ورته وایي نم کنامت العروس تاسو عروس پیدا نه عروس هغه نه وي ته وایي چې هغه له تاسو نه کیدره اسوک وی خی تنخواہ دے انسانانو اصل مالک سوک دے اللہ وی خی وی سوک خبر شوی دا بس نگیا دی خلق جدا جی وینی دا گوری دا آوری اس نشنا نہ وینی نہ گوری نہ آوری دے بو دی وی خی وی سوک اللہ نم کنو مت العروس حدیث کو پتہ دار آدی چی دا نشی بھی خولے مگر آغا سوک چی آغا دے احب صحیح صالح مالک دا انسانان صحیح صالح مالک اللہ بدی وجہ پیدا رہی بے حالا خلق کار سے ہوئی چھے اوری وینی گوری منگا دے نہیں ہوتا ہے اب منگ بتاو رہی ارخاوال عنان ہوئی جب منگ بہو اومن ہوتا سرا سلام ہو رہی کیا دا خوک کا کھار ہو رہی منگا کی دا خنا منگو آئی مرے حس نوینی حس ناوری حس نوری کی دا منگ دا خنا دا خلق چونکہ دا دو حدیثوں نے استدلال کی کہ دخو کشار ہوئی نمو گوائی دا ٹک دا بس ہو دی دا سلام نے استدلال کی نمو گوائی دا ٹک دا سلام دے ہو دی وہ کیاسی مسئلہ ہو نا دا مسئلہ کی زمانگ دا نا دے زمانگ چاہے کہ مقبی رائے دا غدا کرا چاہے مڑے نے وینی نہ گوری نہ ہو دی اس نشو وی خیبے دا قیامت پر رزق پل مالک دا احناف و مسئلہ کی دا غدے اور دا علماء دیوبند اکثریت رائے دا غدا دومره دا چې دا د مسله مختلف وي که یو سړی دا وایي چې که یو سړی عند القبر د سما قائل دی دی مشرک دی لکه احمد سعید ملتانی به وویل چې که یو سړی د قبر خوا کې د سما قائل دی دی مشرک دی امام احمد قائل دی هغه ته به سوی ابن تیمیه هم قائل دی ابن قیم هم قائل دی دی ته به سوی او د یو وینا مطابق ابن عمر هم قائل دی مونږه صرف پدې تاسو یو چې دا شرک نه ده عند القبر د سماج سو قائل نه مشرک نه البته عند القبر نه ده لری نه قائل دا بیا شرک خبرې نو آیت ته ده خیو د ارخال ارار باندې واګ نرمول دا مونږ د بحث د پاره خبره نرم کړل او نه زموږ خپل عقیده را چې مړی د قبر خواکم نه اوري او بل نه نه اوري قبر خواکم نه ویني بل نه ولی تتوی اوری وینی نمو گوی اقلی مسئلہ شو گا اکا دمانی نظر دم را تیس شو جا دا خور نرو گا اقلی مسئلہ شو بیا ورد بربند کارو خبر خدا شو بیا اس سکایا دا آغا نظر دا خور نرو گا زما دا پرده دا آغا میس کی حیل کی دیشی بیا دیم خبره پکار دایی چه اغا جونده ای زمل شون تکه ما تا خونخ کری تا تا ملخ کری دا خورتا کار شو یعنی ملی تا مونگا خکار و مونگ تا نخ کری اغا زمونگا آوری مونگا دا اغا ناوری مطلب دایی چه اغا جونده ای مونگا ملوی با دا رائے درست نہ رہا مونگا دا ملی دا اورے دو یا دلی دلو قائل نہیں وطا پویو صرف پدے وائے جتے چاہتا مشرے کون رہے چکے اس لئے دا قبر پو خواگی دا ملی دلی دلو یا دا اورے دلو قائل بھی تو چونکہ دا مسئلہ دا اسلاف دا زمائن مختلف انتی دا تو تیم مختلف انتی ہوگنا پدے مانے دا شرک و توحید دنیا دا مگر پدے سلئے نا مشرک کی البتا کد آگا عقیدت آئی چھے دا ہر زینہ بھی نہیں دا ہر زینہ گوری تو ہر ذہن اوری یا قادر مطلق دے دا عقیدہ بیا دے عقیدہ دا کرو صرف سلام اصل کے دا ہو خبر کے اذان چھے کم دے دا خود احمد رضا خان بریلوی تو سن لکھ رمک کے نو
هغه لیکلي دي خپل هغه کې وصایا کیرتنه ما درسته وصایا کې پېکې لیکري چې کله زه مړ شوم او حامد رضا خان زما زوی دی هغه دی اووه ځله بانګ دلته کې اوس دوه خبرې دي. یو خو دا ده چې دي د هغه وصیت بدل کړی دی، هغه اووه ځله وایي دي یو ځل وایي، او هغه په قبر کې دننه نه وایي دي، په قبر کې دننه وایي. مولانا عبدالسلام صاحب رحمه الله هغه یو خبره کوله، ډېر په ګپ پې کول، هغه وایي تاسو په دې کې حی علی الفلاح وایه که نه وایې، قبر بانګ کې وایه که ونه وایې، وایه به نه. هغه وایي چې دا فلاح دی نو څنګه اوسره کوي. دی جواب هغه دا به کو چې ان شیطان ایری میل انسان مجردم، انسان تر هغې پورې، شیطان تر هغې پورې انسان کې ګری تر کې مجدې ژوندی چې کله د وینه ودرېده نو اوس پکې شیطان ګرځېږي. فیقال نم صالحا فقد علمنا ان كنت لمؤمنا، مونږ پوهیو چې ته مسلمان مؤمن، ملائک بدر کنده نه پته لګی، قرآن نه پته لګی، یادا هم پته لګی چې الله رب دې تغیل کم رحم و کرم او دلی گنا راغی ناغی استدلال کی ملائک قیاس کوي گنا دامو ہے جرے کہنے قیاس تو شیطان کر دے ملائکہ کو قیاس. وامل منافق او المرتاب، منافق راقی دے مراد دے یا غسلے جرا کا شک نہ وسے وہی لا ادری ای ذلک قالت اسماء، تو دریا راوی ہوئی نہ پوئے گم جی اسماء منافق ویلو کو مرتاب دے فیقول لا ادری نہ ابس وہی منافق وہی دنا پہ جنم محمد صوفی صلی اللہ علیہ وسلم ماذا پتہ نہیں. سمعت الناس يقولون شيئا فقلت كذا كذا ذو خبركم ودا غير بار استدلال دي نه کوم زمون پر معاشره کې اولوي بوت دی لوي سنم خلق بس وي اړه وي بوت اګه زوی له واده کې کنه په فرض او ټنګ ټنګ پکې نه کې نو سره وي خلق بس وي جلا مړ ورکر شي اګه خلق کومه درځه خلق بس وی خلق دیا سو یا دی دا ډېر وی ګوتې په دې زمانه اسلام دی علامات کې بالکل مات اتباع نبی صلی الله علیه وسلم کوي دا الله درزا ده په ولې د خلق د پاره خدا سره یو خبره گئی چې غریب مړولې نشي او مالدار زغمل نشي دا په حال کې نه پرې یعنی کته د کلی ټول خلق خبر کی چې زماره زوی وادر او کور کور ته دا پخلې ولې بیا وته وای ما ورو سره شعر ځان خی خلکو ته بیا ولې پر شان راګي او بیا ولې شان دی لګیا شي شوم نه مړ دا د خلکو همې دای دې جتنی مو اتنی بات ہے جتنی مو اتنی بات قال الناس قولا فقلت الحديث کی طرح دی خلق یہ خبر کو نہ معقول دا بت مات کہ خلق بس ہوئی زان اللہ تے جواب دے خلق دے سو ماں بچے خلق دے سو ماں دے عمر کرے ماں دی خلق دا ہوئی دس دے کوئی بات زلہ خپل عمل چنے جواب ورکو او بل لائے جدا خلق دے احسان دلان دے ہاں زما کی ریوال دے پدې کلی کې زموږ د مسجد کې داسې خلک شته دی خو نه یادو خو داسې خلک شته دی چې زما د والد صاحب نه بلکې زما تره دی الله وبخي او زما والد صاحب دی الله وبخي دا غي مقتدیان دی اوس پورې زما جماعت کې ناسته والله بالله ثم الله تر دا غي خلکو نه تر اوسه پورې ما ته چا رچا چې یو زموږ د کلی داسې خلک سمرا مقتدیان دی گا نا پدے کی اوکس یاد بکس نو آئیو
اکثر دغه شان د دې خلکو دپاره د دین بدل کړم زما به څه او دې خلکو زه په دین کښې پروا وساتم. نن بتا زما تقریر کښې ګرمي لیدي که نه ګرمي به ولې سار د پاسې دم بانګ ما پخپله چې راغلم دغلته یو څوک کوتکان ناست اقامت ما پخپله وکړ. ته وایه چې یو سړی زما په جومات کښې زده کړه ونه کړي وکم ځای کوي تپوس دی که نه ټول د بار نه را ځای تا چې زما تندي کښې ګونجي لیدلی دی دین په باب کښې یو سړی زما په جومات کښې ما نه زده نه کړي هغه کښې د اقامت کولو قوت پیدا نه شي داسې مختلف سوم څه خفګان ګوري چې دا کېږي داسې خلکو باندې ستړی پران هېڅ قسمه پروا ده خلکو مه کوه یو څیز معلوم کړي چې دا دین دی دا توحید دی دا سنت بس د قبر جزا او سزا مخې ته کېږي دا د آخرت جزا سزا مخې ته کېږه د الله د رضا دپاره کار کوه یا که د شری د هغې د الله د رضا دپاره ځان خبره پوره ده خلق بس وی او سبا دوی ای ضرورت نیست دا تیر جمعه ما اعلان کرده اتا سیاد دی تی رنگ کو بنگل پیسه را گئی نا دلا سو پیسه جمع چیزی سو مر پیسه جمع چیزی اگر دا رنگ کول ستاسو ستاس وقت پلے گئی دا کلی یو سڑی پا دے گی یو روپیان دا وقت پلے البته ستاسو د ملګرو په دې کښې کنټریبیوشن دومره فرق دی دا هر ځای کښې دا چلي کوم ځای کښې چې حق پرست موجود وي نو خلک هغه سره کوي دا چې کوم ځای کښې نه وي نو د بار خلک په هغه سر وړ کوي بس مزاج وي نو د بار کښې دا بوت به ماتو چې خلک بس وایي چې کله مونږ ته دلیل راغی دا یوازې په دې کښې نه په ټولو سیزونو کښې وګورئ د سنت او د بدعت جګړئ د شرک او توحید جګړئ د رسم او د سنت جګړئ نو ته ځان مطمئن کړه چې وایي دین سره ته بیا پرېږده چې دا پنجپیری دی دا شاه منصوري دی دا حنفي دی او دا شافي دی پر کار وکړئ مستخی مستخی نه کوو خو خلک بس وایي دا بوت دی دا مات ځان په دې مطمئن کول پکار دي چې د نبي صلی الله علیه وسلم دین سره او الله د کوم څیز تپوس کوي مونږ سره د هغې دپاره څه جواب خلق نہ